السلام علیکم۔ سوشل میڈیا فورم اٹی اسہ وار ولدا نن حاضر مسنک۔ دنکہ ڈاک انا مست آن نا ہراکہ بجلی نا ایشو ءِ، اینو کہ 59میکو دے ءِ، ارا تو مکمل مننگ اٹی بجلی داسکان تا بحال متنے۔ اور سوشل میڈیا فورم اٹی مسلسل دا پنچمیکو دے انا آواز بلند کننگانے تاکہ آواز بالائے حکام اسکان تا سر مرے اور ہندا حساب اٹی ایم پی اے نوشکی ہم آواز بلند کرینے اور داکان علاوہ ایم این اے ہاشم نوتیزی صاحب ہم قومی اسمبلی ٹی ہم آواز بلند کرینے اور داکان علاوہ ڈاک انا مست آن ایلو سماجی ورکر آک ہم آواز بلند کرینو۔ تو نن تون the time ءِ آن لائن کال اٹی سردار عبدالصمد مینگل ان، ہراکہ کلی اونا رہائشی سردار زادہ عبدالمجید مینگل صاحب the time نن تون آن لائن کال اٹی نے۔ جی سردار صاحب، عید بو حال احوال ءِ، اینو 59 دے مسنے، بجلی داسکان تا بحال متنے، اطلاعات آک ہندا بننگ اٹو کہ سوشل میڈیا فورم دا پنچ دے آن مسلسل آواز بلند کننگ اٹی نے، اینو ہندا حوال ملانے کہ کمبک روانہ مسنو اور بجلی انشاءاللہ ایکسیئن نا مطابق اسہ ہفتہ سے نا اندر اندر بحال انشاءاللہ مریک۔ نم انت پارے، نما انت مشکلات آکو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ برکت جان، بھاز مہربانی نا، بھاز مہربانی سوشل میڈیا والا انت ہرا آواز نی ہرفیس، نن بھاز خوش ان، پنچ دے نا ہرا آواز ہرفیسک، نن نا بھاز منت وار ان کہ جی، جی۔ دا ہرا کہ بجلی نا ایشو ہرفیس مون ءِ میڈیا اخبار نا ذریعہ اٹ ہرفیس تا، نن شکر گزار ان۔ ایم این اے، ایم پی اے بابو جان نا ہم کہ ہرا آواز ءِ او ہرفے، ایم این اے محمد ہاشم نوتیزی نا ہم شکر گزار ان۔ ہرا ٹائم برکت جان نن نا بھاز منت وار ان علاقہ والا کہ ہرا دا مسنے ننا پریشانی، ننا توار ءِ سوشل، بالکل، دا ننا فرض ءِ دا۔ ہرفینس کہ بھاز نن نا شکر گزار ان۔ ہرا کہ ہندن قدرتی انگا سیلاب ننا علاقہ اٹ بسک، او سیلاب ہم نی نن تون ہمدرد مسس، ہرا ننا آواز ءِ بڑز ہرفیس، ہمو نا ذریعہ اٹ الحمدللہ دا آواز بڑز ہنا، ننا علاقہ ٹی کمک ہم کننگا۔ جی، جی۔ ہرا کہ دا بجلی نا معاملہ اٹ نی ہرا آواز ہرفیس، دا پنچ شش دے نے بالکل ارا تو خڑک مننگ it ارا دے ارے بجلی دا کہ اف، کہی مشکلات آتا نن سامنا ان the time. نہ اسہ گڑاس کاریم کیک، نہ ہندنو ٹیوب ویل ارے بجلی اتو، مشنکو، ہندن فریج آکو، پنکھا آکو، دا گرمی مجبوری دے تیٹ کہ ہرا مجبوری تے نن گدریفسا اسونہ، دا آواز ہرفیس، نن نا بھاز شکر گزار ان۔ نن ایم پی اے صاحب نا بابو جان نا شکر گزار ان، دا انت ہرفے کہ ذریعہ تہ نی مسس، دا آواز بڑز کریس علاقہ ٹی۔ داسہ نن ہندن بننگ تون الحمدللہ کمباک روانہ مسنو، جی، ہفتہ جی۔ تیٹ ہندن ننا بجلی بحال مریک، نن نا بھاز منت وار ان برکت جان۔ سردار زادہ عبدالمجید مینگل صاحب، بالکل نما ہیت برحق ءِ، نما مطلب دا 59میکو دے دا بجلی نا ایشو چلینگسٹ اسکہ۔ ای مطلب اینو سوشل میڈیا فورم نا ذریعہ ٹی نیتون آن لائن کال، مطلب نیتون ہم ہیت کننگ اٹنٹ۔ ای بنوک آتے دا پاننگ خواو، تقریباً دا چلمی ہشتمیکو دے اسک، کنے اسہ چڑ اسہ نمبر سے میسج بننگ ٹ اسکہ، مطلب اینو ڈاک ئنا بوستان نا بجلی ءِ 40 دے مسک، ارٹمی دے بس 41 دے، 45 دے، مطلب 50 دے مس تہ۔ دا مطلب اسہ او داسکان تپہ او نمبر دے نہ، مطلب واقعی میڈیا مطلب پورا خاموش اسکہ۔ مطلب ای ہمو بندغ نا کہ او ننے احساس ایلو کرفے کہ بھئی نم نن کہ آواز بلند کبو، تو ای اراٹہ کہ بھئی داسکان تچ مننگ ٹفک، تو ای دا ہمو انسانی بنیاد آتا حساب اٹ دنکہ ڈاک ئنا بوسا ہراکہ سیلاب نا مسئلہ اسکہ، نن میڈیا حوالک دا کہ آواز بلند کریر، اور ہمو حساب ٹی واپس نن آواز بلند کرینک، اور آواز بھاز مر اسکان تینا، اور ننا عوامی نمائندہ تا ہم داٹی بھلو کردار اس ہم مسنے، ایم پی اے میر بابو محمد رحیم مینگل صاحب نا، ہاشم نوتیزی صاحب نا، لازم ءِ او ہم اسٹیٹمنٹ خلکونو، او ہم علاقہ نمائندہ، اور داکان علاوہ ہر بندغ مطلب ڈاک ئنا ہم دنکہ نم ہم آواز بلند کرین۔ اچھا، داسہ نمے داسہ دا آواز بلند کننگ پد نمے انت خوشی محسوس مننگ؟ لازم ءِ ارا تو مننگ نمے بجلی متنے کہ داسہ ہفتہ سے پد بجلی بحال مننگ it نمے اسہ خوشخبری اس تو ملا، نم انت محسوس کننگ ارے؟ برکت جان، بھاز مہربانی نما سوشل میڈیا والا تا۔ بالکل صاحب، ننے بھاز بھلو خوشی اس محسوس مننگ اٹی کہ ننا بجلی بحال مننگ اٹی۔ نن ہندن لائٹ آتیان نا محروم مسنہ، دنکہ ننا ہراکہ فرج آکو، نن باسن انگا دیر تیٹ وخت گدریفینن، ننا بالکل سر۔ علاقہ اور نن ہندن گڑاس ننا مشکلات ئسر، ننا مشینک ئسرہ دیر والا، او ہم چلینگتورہ، گڑاس مجبوری ہراکہ غریب ءُ علاقہ اس یونین آن بوزان مرے یا یونین ڈاک مرے، ہڑتوم آ علاقہ تا حساب اٹ ہیت کننگ اٹ کہ نن نامحروم اسنہ، اینو ننے بھاز بھلو خوشی محسوس مسنے۔ نن نما دوارہ شکریہ سوار ادا کینہ اور ایم پی اے صاحب نا میر بابو رحیم مینگل نا شکریہ ادا کینہ۔ بالکل سر۔ محمد ہاشم نوتیزی نا شکریہ ادا کینہ کہ ہرا آواز جان نی ہرفیس اور مون ءِ ہم ننا ہندن انشاءاللہ خواہش ءِ کہ ننا علاقہ بھاز پسماندہ ءِ، یونین آن بوستان مرے یا یونین ڈاک مرے کہ ننا ہر آواز مس انشاءاللہ نا ہمدردی ننتون، نن تینا علاقہ نا ہر ایجنڈا غا ہیت مس، نن تینا علاقہ تا آواز ءِ بلند کرون انشاءاللہ۔ انشاءاللہ۔ بھاز شکریہ سردار زادہ عبدالمجید مینگل صاحب، نم ننے ڈاک ئنا بوستان نا ہراکہ بجلی نا the issue اسکہ، ڈکھ و ویل آتے پارسا اسرے اور سوشل میڈیا فورم نا ٹیم ئنا نم ہم شکریہ ادا کریرے، عوامی نمائندہ تا ہم، اور انشاءاللہ بجلی بحال مرو۔ ننے ہم بھاز خوشی مسک کہ بجلی بحال مننگ اٹی ارے۔ ایکسیئن واپڈا حاجی عبدالقیوم بنگلزئی صاحب ہندا خوشخبری ہم تسنے۔ صاحب، نما بھاز بھاز شکریہ۔